سلام الله عليكم وقالكم وحنا قندونا مدام كوغاري دونا سلام كان عن كسوغي دونا وركي وقدم بي دوني دا كوبادا عاكتاي ونقندونا عيار تحيساب بدن مركا بريمير ليغ ليفربول اي جلسي كلما دا كرايا ونكسوغي دونا مركاسي هدي انا قو عصبتا فضلا سبسكرايب نوصار برامج قو حتى بقرينا يشركة دا يفونا دا كنتا ازاق اسمت فونس نيروبي كينيا طبعا قضبا دوروبان مركا كسو قادم دونا نكو رينا كلما دا عياري كل ماذا أدوي حساب دونان دونان ومن سيتي وجري دونان لكن أنا غن دونان وقت دامبي لكن بحرين هي جبان ببحرين رسميا ولا غير ربي وريج اللي هي تمان كأيان اللوجو ربي وأنا كلن حساب بذا مركز اللي هو كلن كأدب إيش اللوجو هاي جبانة يسكو بحرينيين تو على إسلام بريا مي ملا أنت عقال كتورتان وعلى أنا واسمين إنه ويرينا لكن قعبة اللي كعيي إسلام مركز جبانة يسكو وصاحب بذا مركزي كوب أي جول كلدي دون وادري ميتوما وجو مكوما يا جو مركز كولونكو يو ركالا ولي ولين ابكا جابانسكو ادبي اوبا نيا مركز فيزيدو ركا جيبا كوتشري ويندو واتارا فيتيسو كوبو ناكامورا يا دا متغانا يا كودا ودي تكاهيرو تومياسو ركبا جو ميشو يا ركبا جو تكوكومي من نمينو ميتوما ايا يا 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 يقانا نيكي لديه جري هيديشوتي نكتا هيديشوتي نكتا هذا ده هر اسبورت هورا عاد هيد لبا كون 14 كي وخي كوري عاد هيد جيل كا هذا لبا كما الله كوري هيديشوتي نكتا كوخدو عياري جري با لا ربا او كو سي قشا ولي حتى كوخترياني سي شق مركا هدبا وركي ugu dambeeyay inay kubada cagta Liverpool bayaan bay soo saartay waxay tiranigu waxaan diyaar u ahay anigu inaan sameeyo markaas silsilado documentary waxana laga hadli doonaa kadib imaanshiga kooxda kubada cagta Liverpool uu yimid Jurgen Klopp dabcan hadda la bilaabay waa la sawiraya waliba waxaan qodnaa markaas ku documentary la baahin doono waliba taageerayaashana janis loo siin doono qisadii Liverpool iyo waliba jamaahirteedu iyo Jurgen Klopp iyo kamerooyinkii sawiradii laga qabtay fiidiyowdii laga qabtay waxyaabaha uu soo garoomada ka sameen jiray niga cajiib buu ahaa waxyaabaha uu isagu sameen jiray naad arkayseen taariikh weyn ay ahayd isla markaana unbelievable oo wali baan sahlanayno wax badan ba markaasi maalmaha soo aadan la daawan doona odagii Klopp ahaa lagu weyneenayo looyde Klopp ma nin sahlan maaha nin sahlan maaha Klopp waxaad ka hadlaysaa macallin awooday in wax kasta uu kula guuleysto kooxda kubadda cagta Liverpool iskada koobka yarkaaday laakin jimnasiig baa la qaaday Real baa la qaaday oo almost wax kasta waa keenay markaasii nadii kubada cagta Real Madrid way ciyaari doontaa kulan xiisa badan bay ciyaari doontaa kulanka Getafe buu noqon doonaa horyaalka wadanka Spain marka aad eegtid kulanka isha waa lagu haynaan doonaa Getafe Lunin Kiba Varan ayaa marka goosha ah Niki Carvajal Nacho Lucas Vazquez iyo Varan Garcia iyo Rudiger iyo Mendy ayaa marka difaaciida ku soo baxay imma Bellingham waxa daawatay ninkii ahaa Cruz Modric Camavinga Valverde Tchouameni Ceballos iyo Arda Güler Vinicius Rodrigo iyo Jose Lana waa diyaar ragga iyagu maba laga weyn karaba malakiya isku markaasii waa uu diyaar kulankan arag badan baa la isku weydiinay oo la islahaa bal maxaa liiska lagu weynayaa ayaa la miyay suuragal tahay macalinku Ibrahim Diaz loo baqay laakin almost Ibrahim Diaz is back wala arkay liiska uu ku jira sida kalmadu macna u leedahay su'aalo badan baa la iska weydiinayaa suurtagalnimada Mohamed Salah iyo waliba heerka dhaawaciisu warkii ugu dambeeyay waxay tilmaamayaan in Mo Salah isagu Liverpool kulankeeda la eegi doono waliba xitaa waxa leeyahay Liverpool ayaa u diyaar ah kulanka xiisaha badan marka Arsenal markaasi kulanka jilti ma ciyaari doono ee caawa laakiin kulanka Arsenal baa ku xiga markaasi usha lagu hayn doona Liverpool waa la karkarinaya laba la dhanba dhaxda loo galiyay laakiin hadii ay awood marka ay hayaan waxa la rabaa inay kala tuuraan labadoodu ay raadaan 6 dhibic baan ka soo qaadanay laakiin tani waa Premier League ma garan kartid waxa dhacaya markaas mar walba buuqan iska dawareegan waa jiraya waa taagnaanaya wax badan baana markaasi iska weydiinayaayo unbelievable baan dhigi karnaa hadaba shaqooyinka ugu waaweyn waxa ka mid ah Xavi Hernandez firi Xavi horta sanad buu noosan doonaa as waxay tilmaamaysaa ugu yaraan 6 bil ilaa 9 bil ilaa sanad inay noqon doonto waqtiga isagu nasiinada qaadan doono uu dhigi doono niyo inta waa iga badatay koox baan ka dab wareegay mid Barcelona may bursanaysay mid kale baan ka dab ordayay inta waxay ka dambeeyay anigu
مدون يو إن سيو وضو مركز كذا عور ربع مركز وضو إنه يرادو هل كان هاللي واحد يعني هل كان هاللي كي يعني مسي ودي كرش كذا وضو غور كيسو وعدي هاي جابي سنة بوربع نسينا مركزي على جان إسكب بدلان طبعا سؤال بدنا بالي كيني يا معانك بدري دونا جابي إنك اللي يرادو ديكو وحقوقا ميت كم إذا معلمين تبرتقيز كا إن لو دي ببرشلونة ديكو كان إسكا إيو ميسي على فيري أذكي بيب غوارديولا سان ويجي رونالدينيو أول ما تيجي قال لي ديكو أو در أو دينيو در حتى إيتو كدر ربع سنة كيس وقوري لكن سنة كدم بحال قوري جوا سنة كدم بنا وقت طور إبراهيم بيجي مكوب بدشي إبراهيم من وقت زيد بكي مركزي أقول أنا ميسي ما يستا نين أن ميسي أهين إمو يدين كرينو دغ سمير نصر إيه سيتي مركلي يمد بالو يمد مركز سالليري إذا كم ميسي واتي إذا كده حجرا ميسي ها نين ميسي ما كوجر مايا نين أن ميسي أهين دقيقة ذي مو يدين كرا ليري يوم مركا إما دي كرا كيد محايد دكتي نين كرا بينو بحايا هذا هو باب وركيز وعديها يعني نين قبضا معها مركا هذا سيرجيو كونسيساو معلن برتغيز برتغيز كأول شيء يلا تلمامي إنه ياي المعلمين تمشرحين تديكو فكر كاس بسوق الدنيا ولا هاي بالله إله يعني كان نكان إلى قاتو إلى فيريا هدي قادن كرتان يا هدي إذا ديدن رمين بمركا إلى إيجا معنا وركيزو وعادي هاي مركاسي مركا وانا أركي دونا هقي وجودن بي سبب تلماميان إما مركا إنه كهل دينو نيمار جونيور وركي وجودن بي واحد تلماميان إن وإسوق ديدي وركة كل شيء جيا إن كان وإسوق إسكبر راي إن كان إنه يهاي إن مركاسي أن ربين إن مركا كهادو حبذا وهرو طبعا نيمار أو يسقوا صوب عندي جاي هالأرين وعيرت ميت بني دين شيء جيا ضد كملة هلا وري جيا ودي باتي هنيك واساس وحاس كلافة بوري وحيدين شيء جيا بورانيك وح ملة هلا وري جيا كتر كتين كوا بن هوا بن بوري أنا جير كي أرك بوري عاد وعيري أنا جير ضد كملة هالمامة جيا جير أنت عزوف في جير كبرانة دي كده هذا بوري ها جير كان إنسان مركا عجيبه وأنا استبوري شقادك بان قبتها بس اللي دنيك برميل بون غداي كم دا بوري عقل خودار بوري معنا هدبا إن بتفوجو أيا مركا قادتي فقدام بين ويل كا مركا اللي رادو لويس هنريكي برازيليان كا تالنتي almost done وادم هذا وتوار مرغلة بنصو يري عشاق دو كبد عقد هذا الناس أبتوا مدى وندونا ميسي رونالدو النصر يمسي وندا وندونا يعني الهلال يمسي عمر دامان معنا عيرتن داون إنه كلام هذا إن داون إن رونالدو يمسي وركي وجود معه تلمامي على نصر نبيان صوص أرتي أو يتري رونالدو مع عيار دونه كلن كميسي يعني لاست دانس مجرو قاب كعيار كي وجود بيا لبا أضاي وكل تجيه مجرو مركا وور كلا مركا ميسي إنه سوي ماذا هريال كم بزوج دونا